فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق سوئال-جاۋاب پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ئىستانبۇلدا ھەممىمىزگە مەلۇم بولغان، ھەممىمىزگە تونۇشلۇق بولغان ئۇستازىمىز ئابلىكىمخان مەخسۇم ھاجىمنى تەكلىپ قىلىپ، ھەر قايسى تېلېۋىزور كۆرگۈچى ۋە رادىيو ئاڭلىغۇچى قېرىنداشلىرىمىزنىڭ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى سوئاللىرىغا جاۋاب بېرىپ كېلىۋاتىمىز. ئىنشاللا بۈگۈن ستۇدىيىمىزغا يەنە ھۆرمەتلىك ئۇستازىمىز ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىمنى تەكلىپ قىلدۇق. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدىدىن. مەن رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئۇنداق بولسا، قېرىنداشلار، بىز سوئالىمىزغا بىۋاسىتە كىرەيلى. بۇ ئايلىق سوئاللارنىڭ ئىچىدىكى بىرىنچىسى، ئەمدى ياۋروپادىكىلەرنىڭ ئۆي سېتىۋېلىش مەسىلىسى ھەققىدە، يەنى ئۇلارنىڭكى شۇ يەردە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى ئۆسۈملۈك قەرز بانكىدىن پۇل ئېلىپ، بۇ شەكىلدە ئۆي سېتىۋېلىشى، بۇنىڭ ئىسلامدىكى ھۆكمى ھەققىدە سوئال سورىلىپتۇ. بۇنىڭغا بىر باشلىساق، بۇنىڭ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. ئەمدى بىز قېرىنداشلىرىمىز بىلەن تېلېۋىزور ۋاسىتىلىرىدا كۆرۈشۈۋاتىمىز. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان قېرىنداشلارغا بىزنىڭكى سۆھبىتىمىزنى باشلاشتىن بۇرۇن قېرىنداشلارغا ئاللانىڭ سالامىنى يەتكۈزىمىز. ھەممەيلەننى ئاللا سالامەت قىلسۇن. دۇنيا ۋە ئاخىرەتتە ئەزىز ۋە مۇھتەرەم ۋە خاتىرجەم قىلسۇن. ئەمدى بىز سوئالغا جاۋاب بېرىشكە كەلسەك، سورالغان سوئال غەرب دۇنياسىدا ياشاۋاتقان، خوش. خۇسۇسەن ياۋروپادا ياشاۋاتقان قېرىنداشلارنىڭكى شۇ ياشاۋاتقان رايوندىكى ئىمكانىيەتتىن پايدىلىنىپ ئۆي سېتىۋېلىش مەسىلىسى. ئىسلام دىنى بويىچە دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ دېگەن بۇ سوئال سورىلاپتۇ. ئەمدى قېرىنداشلارنىڭكى دۇچ كەلگەن ھەر بىر مەسىلىلەرنى ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇنمۇ، ئۇيغۇن ئەمەسمۇ؟ بۇنى بىلىپ قىلىش ئۈچۈن ئىنتىلىۋاتقانلىقى، بۇنى سوراۋاتقانلىقى شۇنى ئىپادىلەيدۇ. مانا بۇ ئالقىشلاشقا تېگىشلىك بىر ياخشى ئەھۋال. بىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئۈچۈن بىزنىڭ كۈندىلىك بارلىق پائالىيىتىمىز كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ كۆرسەتمىسىگە تامامەن ئۇيغۇن بولۇشى لازىم. بىز بىلگەن مەسىلىلەرنى كىتابۇللانىڭ روھىغا ئۇيغۇن بولسا، شۇ بويىچە داۋاملاشتۇرۇپ، چەكلەنگەن بولسا توختىتىشىمىز كېرەك. بىلەلمەي قالغان مەسىلىگە دۇچ كەلگەندە، ئۇنى بىلىدىغانلاردىن سوراپ، مۇشۇ بويىچە بىر تەرەپ قىلىش لازىم. قېرىندىشىمىزنىڭ سورىغان مەسىلىسى شۇ مەسىلىلەرنىڭ بىرى. ئەمدى بۇ ياۋروپادا ياشاۋاتقان قېرىنداشلارنىڭ ئۆي سېتىۋېلىش مەسىلىسى، بۇ سورىلىۋاتىدۇ. سوئالنىڭكى ماھىيىتىدىن قارىغاندا، ئەگەر ياۋروپادا ياشاۋاتقان قېرىنداشلار شۇ يەردە ئۆزىنىڭكى ئېرىشكەن نەق پۇلىغا نورمال بىر ئۆي سېتىۋالماقچى بولسا، ئۇنىڭ شەرئەن دۇرۇسلۇقىنى ئەلۋەتتە بىلىدۇ. بۇنىڭدا سوراپ ئولتۇرماي، ئۆزىدە بار پۇلغا بېرىپلا گەپلىشىپ، نەقىدە كېلىشىپ، ئۆزى مۇناسىپ كۆرگەن ئۆيدىن بىرنى سېتىپ ئالاتتى ئەلۋەتتە. بۇنى سوراشنىڭ ھاجىتى يوقتى. ئەمدى نەق پۇلغا سېتىۋېلىش مەسىلىسى ئەمەس، بەلكى بانكىلار بىلەن مۇئامىلە قىلىپ تۇرۇپ، ئۆي سېتىۋېلىش مەسىلىسىنى سورىماقچى بولسا كېرەك. خوش. ئەمدى بانكىلار بىلەن مۇئامىلە قىلىش مەسىلىسىگە نىسبەتەن ھەر قانداق جازانە خاراكتېرىستىكى، يەنى ئۆسۈم، جازانە خاراكتېرىستىكى مۇئامىلىنى قىلىشتىن ئىسلام دىنى قەتئىي چەكلەيدۇ. بۇ ھەقتە پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسلىرى، قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىدە پەۋقۇلئاددە قاتتىق چەكلەنگەن مەسىلىلەرنىڭ بىرى. ئەمدى بۇ ياۋروپادىكى شۇ ئۆي سېتىۋېلىشقا ۋاقىتلىق قەرز بېرىپ تۇرۇپ، ئۆي سېتىۋېلىشقا ياردەم بېرىشقان باشقا قۇرۇملار بارمۇ، مەسىلەن؟ يا بانكا بىلەن مۇئامىلە قىلامدۇ؟ ئەگەر بانكا بىلەن مۇئامىلە قىلسا، بانكا پۇلنى بېرىپ تۇرغاندىن كېيىن ئۆي سېتىۋالغان ۋاقىتتا كېيىن بەرگەن پۇلنىڭ ئۆزەينىنى قايتۇرۇۋالامدۇ ياكى ئۆسۈم بىلەن قوشاپ قايتۇرۇۋالامدۇ؟ بۇ مەسىلە ھەر بىرسى ئالاھىدە بىر-بىرلەپ تەپسىلىي ئېنىق بىلىشكە تېگىشلىك مۇھىم مەسىلىلەرنىڭ بىرى. ئەمدى ياۋروپادىكى قېرىنداشلارنىڭكى ئۆي سېتىۋېلىشنىڭ، مەسىلەن، خۇسۇسەن شۇ يەردىكى بانكىلارنىڭ ۋاسىتىچىلىقى بىلەن ئۆي سېتىۋېلىش مەسىلىسىنىڭكى دۇرۇس سۇلتان بولمايدىغانلىقىغا جاۋاب بېرىش ئۈچۈن، جاۋاب بەرمەكچى بولغان كىشى ئىككى تۈرلۈك مەسىلىنى بىلىشى لازىم. بىرى، مۇشۇنىڭغا ئالاقىدار ئىسلام دىنىنىڭ ھۆكمىنى مۇكەممەل بىلىش كېرەك. قۇرئان ھەدىسنىڭ روھىنى مۇكەممەل بىلىشى لازىم. ئىككىنچىدىن، شۇ ياۋروپا بانكىلىرىنىڭ ئىقتىسادىي مۇئامىلە سىستېمىنى، شۇ بانكىلارنىڭ كىشىلەر بىلەن مۇئامىلە قىلىدىغان سىستېما قايسى شەكىلدە مۇئامىلە قىلىدۇ؟ بۇنى ناھايىتى تەپسىلىي بىلىش لازىم. شۇ رايوندا كىشىلەر بانكىلار بىلەن مۇئامىلە قىلىش جەريانىدا ئۇ مۇئامىلىنىڭ ماھىيىتىنىڭ قانداق بولغانلىقىنى مۇكەممەل بىلگەن ھەم ئىسلام دىنىنىڭ روھىنى، مۇشۇ مەزمۇندىكى قۇرئاننىڭ ئايەتلىرى، پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسلىرىنى مۇكەممەل بىلگەن ئادەم بۇ توغرىدا جاۋاب بېرىشقا لاياقەتلىك. ئەمما ئىككىنىڭ بىرىنى بىلىپ، بىرىنى بىلەلمەي قالغان ئادەمنىڭ ما ھەقتە جاۋاب بېرىشى شەرئەن توغرا بولمايدۇ. شۇڭا بىز مۇشۇ مۇئامىلە ھەققىدە كەلگەن ئايەت ۋە ھەدىسلەرنىڭ مەزمۇنىدىن مەلۇم مىقداردا خەۋەردار بولغان بولساقمۇ، ياۋروپادىكى قېرىنداشلار مۇئامىلە قىلىۋاتقان بۇ بانكىلارنىڭكى ئىقتىسادىي مۇئامىلە سىستېمىدىن بىزنىڭ تەپسىلىي مەلۇماتىمىز يوق. بىزنىڭ تەسەۋۋۇرىمىزدا غەرب دۇنياسىدىكى بانكىلار جازانە خاراكتېرىدە مۇئامىلە قىلىدۇ دېگەن ئۇقۇمنى بىلىمىز ئىجمالىي ھالدا. ئۇلارنىڭ تەپسىلىي مۇئامىلە سىستېمىسىدىن بىزنىڭ خەۋىرىمىز يوق. شۇنداق بولغان ئىكەن، بۇ خىلدىكى مەسىلىلەرگە جاۋاب بېرىشكە كەلگەندە، ياۋروپادا ياشاۋاتقان، ئاشۇ يەردىكى پۈتۈن ۋەزىيەتنى تولۇق بىلىدىغان ھەم ئىسلامنىڭ روھىنى ياخشى بىلىدىغان شۇ يەردىكى ئالىملار، مەسىلەن، ياۋروپا ئۆلىمالار، پەتىۋا بېرىدىغان ئۆلىمالارنىڭ بىرلىكى بار. باشقا نۇرغۇن ئۆلىمادىن تەركىب تاپقان جەمئىيەتلەر مەۋجۇت. بۇ خىلدىكى مەسىلىلەرنى مەيلى ياۋروپا بولسۇن، مەيلى دۇنيانىڭ باشقا ياشاۋاتقان قېرىنداشلار شۇ رايوندا ياشاۋاتقان ھەيئەتلەردىن، ئۆلىمالىدىن سوراش لازىم. بۇنىڭغا بىز ئىستانبۇلدا تۇرۇپ، يەنە بىر قېرىندىشىمىزنىڭ مەككىدە ئولتۇرۇپ، يەنە بىرسىنىڭ باشقا يەردە تۇرۇپ، بۇ مەسىلىگە جاۋاب بېرىشى بۇ مۇناسىپ بولمايدۇ. چۈنكى پەتىۋا ھەر قانداق ئورۇن شارائىتقا قاراپ پەرقلىق بولىدۇ. كىشىلەرنىڭ شارائىتى، ئۆزى ياشاۋاتقان ئورنىنىڭ مۇھىتىنى ئەھۋال قىلىپ ئۆزگىرىدىغان نەرسە. خوش، خوش. بۇنداق بولغاندىكىن، ما خىلدىكى مەسىلىلەرگە نىسبەتەن ياۋروپادا ياشاۋاتقان قېرىنداشلار ئاشۇ رايوندىكى ئۆلىمالار بىرلىكى يا مەخسۇس شۇ مەسىلىلەرگە تەتقىقات ئېلىپ بېرىپ، دۇچ كەلگەن مەسىلىلەرنىڭ پەتىۋاسىغا، پەتىۋا بېرىدىغانغا قۇرۇلغان جەمئىيەتلەر، شۇلار بىلەن ئالاقىلىشىپ، بۇ خىلدىكى مەسىلىلەرنىڭكى جاۋابىنى شۇلاردىن ئېلىش لازىم. مەنچە بۇنىڭ جاۋابىغا بىز ئىككىلەپ كىرمەيمىز. بىزنىڭ دۇنيانىڭ باشقا يېرىدە ياشاۋاتقان قېرىنداشلارغا مېنىڭ مەسلىھەتىم، ئۆزى ياشاۋاتقان مۇھىتتىكى مەسىلىلەرگە ئالاقىدار پەتىۋالار بولسا، شۇنىڭغا تەپسىلىي مەلۇماتى بولسا، جاۋاب بەرسە مەيلى. بولماي قاپ قالسا، مەسىلىلەرگە جاۋاب بېرىش، خۇسۇسەن پەتىۋا بېرىش مەسىلىسىگە ئالدىراپ كەتمەسلىك لازىم. شۇڭا ما خىلدىكى مەسىلىلەرنى ياۋروپا ئۆلىمالار بىرلىكى، شۇ يەردىكى پەتىۋا بېرىش جەمئىيەتلىرى، باشقا قۇرۇملاردىن سوراپ، شۇلارنىڭ بەرگەن پەتىۋاسى بويىچە ئىش ئېلىپ بارسا، ناھايىتى مەسىلىنى ياخشى ھەل قىلغان بولىدۇ دەپ قارايمىز. قېرىنداشلارغا بۇ ھەقتىكى بىزنىڭكى تەۋسىيە، مەسلىھەتىمىز بۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى ئىككىنچىسى سوئالىمىز بولسا، ۋەتەندە ئىشلىگەنلەرنىڭ پېنسىيە پۇلى ئېلىش مەسىلىسى. بۇنىڭغا ئەمدى ۋەتەندە ئەمدى بۇ پېنسىيە پۇلى ئېلىش مەسىلىسى بىلەن بىرگە قوشۇپ قويىدىغان نەرسە، ئەمدى ھازىر خىتاي تەرىپىدىن ئېلىپ بېرىلىۋاتقان تۆۋەن كاپالەتلىك پۇلى دەپ، بۇ مەسىلىنىڭ، مۇشۇ پۇلنى ئېلىشنىڭ مەسىلىسى، ئەمدى بۇ تۆۋەن كاپالەتلىك پۇلىنى، پېنسىيە پۇلىنىغۇ مائاشىدىن ئىشلەپ دۆلەتكە بىر مەزگىلدىن كېيىن، ئۇنىڭ كەينىدىن ئالىدىغان پۇلى. ئەمما تۆۋەن كاپالەتلىك پۇل ئەمدى ھەر خىل نەرسىگە ئىمزا قويۇش بىلەن ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، ئالىدىغان نەرسە ئەمدى دىنغا خىلاپ بولغان نەرسىلەرگە ئىمزا قويۇش بىلەن مەن ھەر خىل، ئۆيۈمدە دىنىي ماتېرىيال ساقلىمايمەن، روپاشلارنى كىرگۈزمەيمەن، تەشكىلگە خەۋەر قىلىمەن، غەيرىي ئەھۋالنى بايقىسام دېگەندەك، ئىنساننى مۇسۇلمانلىقتىن، مۇسۇلمانلىققا خىلاپ بولغان ئىشلارغا قول قويۇپ ئالىدىغان نەرسە. مۇشۇ ھەقتە بىر مەلۇمات بەرگەن بولساڭلار. ئەمدى بىزنىڭ ۋەتەندە خىتاينىڭكى ئىدارە جەمئىيەتلىرىدە ئىشلەپ يا كان كارخانىلاردا ئىشلەپ دەم ئېلىشقا چىققان قېرىنداشلارنىڭكى دەم ئېلىشقا چىققاندىن كېيىن شۇلاردىن ئالىدىغان پېنسىيە پۇل مەسىلىسى. ئەمدى بۇ مەسىلىگە كەلگەندە ئەسلىدە ھەر قانداق بىر زوراۋان، تاجاۋۇزچى كۈچنىڭكى تاجاۋۇز ئاستىدا قېلىپ قالغان مىللەتلەر شۇلار بىلەن ماسلىشىپ، شۇلارنىڭ ئىدارە جەمئىيەتلىرى، كان كارخانىلىرىدا مۇئاشقا ئىشلەپ بېرىدىغاننىڭ ئورنىغا، شۇ تاجاۋۇزغا ئۇچرىغان رايوندىكى مۇسۇلمانلارنىڭكى جېنى، قېنى، ئىززەت، ئابرۇيى، ئۇلارنىڭ ئېتىقادىنى قوغداپ قېلىش، شۇ تاجاۋۇز زوراۋان كۈچتىن قۇتقۇزۇش ئۈچۈن خىزمەت قىلىشى كېرەك ئىدى. ئەسلىدە مۇئمىن مۇسۇلمانلارنىڭ قىلىشقا تېگىشلىك مەجبۇرىيىتى بۇ. بېسىپ كىرگەن زوراۋان كۈچ تاجاۋۇزچىغا ماسلىشىپ، ئۇلارنىڭ ئىدارە جەمئىيەتلىرى، كان كارخانىلىرى ئورنىدا ئىشلەپ بېرىپ، ئۇلارنى رەسمىيلەشتۈرۈشكە ھەسسە قوشۇپ ئەمەس، ئەسلىدە ئۇلاردىن تامامەن مۇناسىۋەت ئايرىپ، ئۇلاردىن شۇ زېمىننى تازىلاش، شۇنى قۇتقۇزۇشقا ھەرىكەت قىلىش، مانا بۇ ئىنسانىي ۋە ئىسلامىي مەجبۇرىيەت. ئەمدى مۇشۇ مەسىلىگە كەلگەندە، بىر تۈركۈم قېرىنداشلار يا ئىمكانىيەت مەسىلىسى، شارائىت ئېتىبارى، يا ئىسلام دىنىنىڭ بۇ خىل تۈردىكى ئەھكامىنى تولۇق بىلمىگەنلىكىگە ئوخشاش سەۋەبلەر تۈپەيلىدىن ئاشۇنداق ئورۇنلاردا بىر نەچچە يىل ئىشلەپ، دەم ئېلىشقا چىققان بولسا، ئەمدى دەم ئېلىشقا چىققاندىن كېيىن شۇلار تەرەپتىن بېرىلىدىغان بۇ پۇلنى ئېلىش ئالماسلىق مەسىلىسى ھەققىدە تەرەددۇت قىلىشنىڭ ھاجىتى يوق. خوش. ئەمدى ئېلىپ، دەم ئېلىشقا چىققاندىن كېيىن ئا پۇلنى ئېلىپ، ئۆزىنىڭ ھاياتىنى داۋاملاشتۇرۇپ، شۇ پۇلنىڭ قۇۋۋىتىدە ئاللاغا تائەت ئىبادەت قىلىش، دەسلەپتە قىلالماي قالغان خىزمەتلىرىنىڭكى داۋامىنى بولسىمۇ تولۇقلاشتۇرۇش، ما شەكىلدە ئۇنىڭدىن پايدىلىنىش لازىم. خوش. ئۇنى شەرئەن ئا پۇلنى كۇپۇرنىڭ قولىدىن، باشقىنىڭ قولىدىن ئېلىۋەرسەڭ بولمايدۇ دېيىشنىڭ ھاجىتى يوق. بۇنداق دەيدىغاننىڭ ئورنىغا باشتىلا ئۇ يەردە بۇنىڭ ئالدىدا ئىشلەيدىغاننىڭ ئورنىغا ئۇدىن ئۆزىڭىزنى باشقىنى قۇتقۇزۇشىڭىز لازىم دېيىش كېرەكتى. خوش. مەسىلىنى باشتىن ھەل قىلىش كېرەكتى. مادامىكى باشتىن خاتا كېتىلگەن ئىكەن، ئاخىرى كەلگەن پەيتتە بۇلارنى بىر ئۆمۈر ئالىغا ئىشلەپ بېرىڭ، بىر، ئەمدى ئاخىرى كەلگەندە سىزنىڭ ئەجرىڭىز ھېسابلىنىۋاتقان، دەم ئېلىشقا چىققاندىن كېيىن ئالىدىغان پۇلدىن ئالماڭ دېگىلى بولمايدۇ-دە. بۇ بىر مەنتىققە ئۇيغۇن بولمايدىغان مەسىلە. ئەمما پۇلنى ئېلىڭ، ئەمما ما پۇلنى ئالغاندىن كېيىن مۇشۇ پۇلنىڭ بەدىلىگە ماۋۇلىغا، يەنە مۇشۇنىڭ مەنپەئەتىگە، ئۆز خەلقىمنىڭ، ئىسلام دىنىنىڭ زىيىنىگە خىزمەت قىلاي دەيدىغان ئىدىيىدە بولماڭ سىز. گەرچە پۇلنى ئالدىن ئالغان بولۇپ، مەن بولدىم قولدىن ھەققىمنى ئېلىۋاتىمەن دەپ ئويلاپ تۇرۇپ، شۇ پۇلنىڭ قۇۋۋىتىدە ئۆز خەلقىڭىزنىڭ مەنپەئەتى، ئاللانىڭ دىنىنىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلىشىڭىز لازىم. ئەمما ما پۇلنى ماۋۇلى بەرگەندىكىن دەپ باشتا بىر خاتا قىلدىڭىز، يەنە ئۇ پۇلنىڭ قۇۋۋىتىدە، شۇ پۇلنىڭ خاتىرى ئۈچۈن شۇ زوراۋان كۈچقە، ئەھلى كۇپۇرغا خىزمەت قىلىش ئارقىلىق ئۆزىڭىزنى تامامەن نابۇت قىلىپ ھالاك قىلىۋاتسىڭىز بولمايدۇ دەپ ما بۇنى چۈشەندۈرۈش لازىم. خوش. ئەمما بۇ ھېلىقى تۆۋەن كاپالەت پۇلى دېگەن پۇل مەسىلىسى كەلگەندە، بۇ پۇلنى مۇمكىن قەدەر ئالماسلىق لازىم. ئەمدى پەۋقۇلئاددە بىر پېقىر ئائىلىنىڭ ئىقتىسادىي قىيىنچىلىقنىڭ تۈپەيلىدىن شۇ پۇلنى ئالمىسام، ئېغىر قىيىنچىلىققا مۇپتىلا بولۇپ قالىدىغان مۇنداق ئەھۋالدا بولۇپ قالسا، پۇلنى ئالسا دۇرۇس. ئەگەر مۇمكىن بولسا، ئۇ پۇلنى تۆۋەن كاپالەت پۇلى ماڭا مال قۇتقۇزۇپ بېرىۋاتىدۇ، مېنىڭ ھاياتىمنى قۇتقۇزۇپ بېرىۋاتىدۇ دەپ ئەمەس، ئەسلىدە ئۇ خىلدىكى پۇلنى باشقا يول بىلەن ئېلىش لازىم ئەسلىدە. غەنىيمەت شەكلى، باشقا شەكىلدە. ئەمدى بۇ پۇلنى ئالغاندىن كېيىن بىر نۇرغۇنلىغان قاملاشمىغان شەرتلەرگە ئىمزا قويۇپ ئالىدىغان مەسىلە. ئىككىنچىدىن، شۇ پۇلنى ئالغاندىن كېيىن خىتاينىڭ پايلاقچىسى، غالچىسى، جاسۇس بولۇپ ئىشلەشكە مەجبۇر قىلىدىغان ئەھۋالدا كېلىپ چىقىدۇ-دە. ئۇنداق بولغاندىكىن، سەن بىر ئۆزۈڭنىڭ بىر كىشىلىك ھاياتىڭنى نورمال كەسىپ بىلەن تەمىن ئېتەلمەي، بۇنى قۇتقۇزالماي، بىر دۈشمەننىڭ قولىدىن پۇلنى ئېلىپ خەجلەپ، ئۇنىڭ بەدىلىگە دۈشمەنگە ئىشلەشنىڭ ئۆزى، بۇ ئاجايىپ چوڭ رەزالەت، ۋابال بۇ. بۇنداق ھالغا چۈشۈپ قالغاندىن كۆرە ياشىمىسا بولىدۇ. شۇڭا ما خىل مەسىلە كەلگەندە، پەۋقۇلئاددە جىددىي ئېھتىياج چۈشۈپ قالغان قېرىنداشلار شۇ پۇلنى ئېلىپ، شۇ پۇلنىڭ قۇۋۋىتىدە ياشاپ تۇرۇپ، شۇ زۇلۇمدىن قۇتۇلۇشقا ھەرىكەت قىلىشى لازىم. ئەمما ئۆز خەلقىنىڭ زىيىنىغا، ئىسلام دىنىنىڭ زىيىنىغا خىزمەت قىلىشى قەتئىي دۇرۇس بولمايدۇ، قەتئىي ھارام بۇ. ئەمما ئەگەر نورمال ياشاش ئىمكانى بولسا، ئۇ پۇلنى ئېلىپ، ئۇنىڭ ئالدىدا ئۆزىنى خار قىلىپ، ئۇ غالجىرلىققا يۈرگەندىن كۆرە، ئۇ پۇلنىمۇ ئالماي، دۇرۇس ئۆز مېھنىتىنىڭ بەدىلىگە ياشاپ، شۇ ئۆزىنى خارى-زارلىقتىن قۇتۇلۇش ئۈچۈن ھەرىكەت قىلىشى لازىم. خوش. بۇ مەسىلىگە كەلگەندە، مۇشۇ بويىچە بىر تەرەپ قىلساق، مەنچە ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇن، ۋەتەننىڭ شارائىتىغا مۇناسىپ شەكىلدە ھەل قىلغان بولىمىز دەپ قارايمەن. بۇ مەسىلە ھەققىدىكى مېنىڭ قارىشىم بۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بۇ يەردە مېنىڭ كاللامغا بىر نەرسە كەپ قالدى. مەسىلەن، بەزى ۋەتەندە بۇرۇنمۇ شۇنداق بىر پىكىردىكى ياشلىرىمىز بارتى. خىتاينىڭ ھەر قانداق نەرسىسىنى ئېلىش جائىز. بۇلار تاجاۋۇزچى، بۇ يەردە شۇ قولۇڭدىن كەلسە، ھەر قانداق شەكىلدە ئالالىساڭ، مەيلى قانۇنىي يولدىن بولسۇن، قانۇنسىز يولدىن بولسۇن، ئۇلارغا نىسبەتەن، نېمىگە نىسبەتەن، مەيلى ئۇ ھۆكۈمەتنىڭ بولسۇن، شەخسىينىڭ بولسۇن، ئالالىغىنىڭ ئۇ سېنىڭكى، ئۇ ئەسلى بۇنىڭ ھېچقانداق ھەققى يوق بۇ زېمىندا، ھەممىسى بىزنىڭكىنى تاجاۋۇز قىلىپ ياشاۋاتىدۇ دەپ قارايدىغان بۇ چۈشەنچىلەرگە مەسىلەن. ئەمدى بۇ مەسىلىگە نىسبەتەن ئىسلام دىنىنىڭ پىرىنسىپى بويىچە ھېچقانداق بىر شەخس ئىككىنچى بىر شەخسنىڭ قانۇنلۇق ھەققىگە چېقىلىشقا بولمايدۇ. مەيلى ئۇ مۇئەييەن بىر شەخسنىڭ ھەققى بولسۇن، مەيلى ئومۇمنىڭ ھەققى بولسۇن، ھېچقانداق بىر شەخس ئۆزىنىڭ مۇئمىن مۇسۇلمان بولۇش سۈپىتى بىلەن ئىككىنچى بىر شەخسنىڭكى قانۇنلۇق مال-مۈلكى، ئۇنىڭ ئىززەت-ئابرۇيى، ھەق-ھوقۇقى، ھېچقانداق نەرسىگە چېقىلىشقا، يولسىزلىق قىلىشقا بولمايدۇ. ئىسلامنىڭ تەلىماتى بۇ. بۇ مەسىلەن، قېرىنداشلار ئوتتۇرىغا قويغاندەك، بۇنداق مەسىلەن نورمال ياشاۋاتقان، ئەمدى ئۆزىنىڭ جايىدا ياشاۋاتقان بۇنداق كىشىگە قارىتاغۇ، چوقۇم ئاينداق. ئەمدى مەسىلەن باشقىلارنىڭ قىسمەن بىخۇدلۇقتا قېلىپ قالغان يا غەپلەتتە قېلىپ قالغان يا ئاجىز ئورۇنغا چۈشۈپ قالغان پۇرسەتتىن پايدىلىنىپ، تاجاۋۇز قىلىپ بېسىپ كىرگەنلەرنىڭ مەسىلىسى. ئەمدى ئۇلار ئاز زېمىندىكى ئىگىلەپ تۇرغان نەرسە، ئەسلىدە شۇ رايوندىكى يەرلىك خەلقنىڭ مۈلكى، بۇنى تاجاۋۇز ئىگىلىۋالغانلىقى ئۈچۈن ئۆزىنىڭ مۈلكى ھېسابلانمايدۇ دېگەن تەرەپلەرنى ئويلاپ تۇرۇپ، بەزى پىكىرلەر ئوتتۇرىغا چىققان بولۇشى مۇمكىن. ما خىلدىكى مەۋزۇ ئايرىم مۇرەككەپ بىر مەۋزۇ. بىز بۇ مەۋزۇ ئۈستىدە ھازىر ما شەكىلدە توختالمايمىز. بۇنى بىز باشقا مۇشۇنىڭغا لايىق بىر مەۋزۇ ھەققىدە ئايرىم بەھس قىلساق بولىدۇ. بۈگۈنكى ما پروگرامما جەريانىدا توختىلىدىغان مەۋزۇنىڭ قاتارىدىن ئەمەس بۇ. تامام، بولدى، رەھمەت. ئۈچىنچى سوئالىمىز بولسا، ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستازلار. قانداق يالغۇز جىھاد قىلغىلى بولىدۇ دەپتۇ. ئۈچىنچى قېرىندىشىمىز. ئەمدى بۇ قېرىندىشىمىزنىڭكى سوئالىنىڭ مەزمۇنى، بىر ئىنسان قانداق جىھادنى يالغۇز قىلغىلى بولىدۇ دېگەن سورالغان سوئالنىڭكى ماھىيىتىگە قارىغاندا، بۇ يالغۇز جىھاد قىلىشنىڭكى شەكلى، ئۇنىڭ كەيپىياتىنى ئۆگىتىپ قويۇشنى تەلەپ قىلغان بولۇشى ئېھتىمالدىن ئۇزاق. بەلكىم يالغۇز بىر ئەمىرنىڭ قوماندانلىقىغا كىرمەي تۇرۇپ، يالغۇز جىھاد قىلساڭ، شەرئەن دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ دېمەكچى بولۇشى مۇمكىن. خوش. قېرىندىشىمىزنىڭ سوئالنى ئوڭشاپ چۈشىنىش لازىم. ئەمدى جىھاد قىلماقچى بولغان ئادەم جىھادنىڭ قانداق ئۇسلۇبتا قىلىش، قانداق تەدبىر قوللىنىش، بۇنى شۇ ئۆزى ياشاۋاتقان شۇ رايوننىڭ ئەھۋالى، دۈشمەننىڭ ئەمەلىي ئەھۋالىنى كۆزىتىپ، شۇنىڭغا لايىق بىر يول تۇتۇشى لازىم. خوش. ئۇ ئايرىم مەسىلە. ئەمدى بۇ يالغۇز بىر كىشىنىڭكى بىر قانچە كىشىدىن تەركىب تاپقان بىر گۇرۇپپا يا بىر قوشۇن شەكىللەنمەي، شۇ قوشۇنغا بىر ئەمىر تۇرغۇزۇلماي، بىر ئەمىرنىڭ ئورۇنلاشتۇرۇشىغا قارىماي تۇرۇپ، يالغۇزلا ئۆز بېشىمچىلىق بويىچە چىقىپ جىھادىي ھەرىكەتلەن بولسا، بۇ شەرئەن دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ يەنى ئەمىرنىڭ ئورۇنلاشتۇرۇشىسىز يالغۇز ئۆزى بېشىغا جىھادىي ھەرىكەت بىلەن شۇغۇللانسا، بۇ شەرئەن دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ دېمەكچى بولسا كېرەك. خوش. قېرىندىشىمىزنىڭ مەقسىتى. ئەمدى بۇ مەسىلىگە كەلگەندە بىز ھەر بىر مەسىلىگە ئىسلام دىنىنىڭكى پىرىنسىپى بويىچە جاۋاب بېرىش لازىم. مەسىلەن، بىر ئەمىرنىڭ ئورۇنلاشتۇرۇشى يا ئەمىرنىڭ ئىتائەت دائىرىسىگە كىرمەي تۇرۇپ، يالغۇز ئۆز بېشىغا جىھاد قىلىش مەسىلىسى شەرئەن دۇرۇس يا دۇرۇس ئەمەس دېيىش ئۈچۈن بۇنىڭغا يېتەرلىك دەلىل لازىم. خوش. ئەمما مەنچە بىر كىشىنىڭكى يالغۇز ئاينداق بىر ۋەزىيەت شەكىللىنىپ، شۇنىڭغا دۇچ كەپ قالسام، ئەمىرنىڭ ئىتائەتسىز، ئەمىرگە باغلىنىشسىزمۇ، يالغۇز ھالەتتىمۇ جىھاد قىلىش شەرئەن دۇرۇس. خوش. شەرئەن دۇرۇس. مەسىلەن، بىر ئادەم يالغۇز ئۆز بېشىغا تاجاۋۇزچى دۈشمەنگە قارشى زەربە بېرىشقا توغرا كەلسە، يالغۇز ئۆزى ھەرىكەتكە ئۆتەپلا پىلانلاپ، جىھادقا ئۆتسە بولاۋېرىدۇ. قايسى شەكىلدە جىھاد ھەرىكىتىنى داۋاملاشتۇرۇشنى، ئۆز بايىتىن دەپ ئۆتكەندەك، ئۆزىنىڭ ئىمكانىيىتى، دۈشمەننىڭ ئاجىز نۇقتىلىرى، بۇنى ناھايىتى پۇختا ئىگىلەپ تۇرۇپ، ئاز بەدەل تۆلەش ياكى بەدەل تۆلىمەسلىكنىڭ بەدىلىگە دۈشمەنگە ئەجەللىك زەربە بېرىش شەرتى ئاستىدا. مۇشۇ بويىچە يالغۇز يەككە بېشىغا جىھاد قىلىش دۇرۇس. ئەنە بىز دۇرۇس دەيدىكەنمىز، بۇنىڭغا دەلىل لازىم. خوش. ئەنە بۇنىڭغا دەلىل، مەسىلەن، باشقا تەپسىلىي دەلىل ئىزدەشنىڭ ھاجىتى يوق. مەسىلەن، پۈتۈن ئىسلام دۇنياسىدا مەشھۇر بىر مەسىلە ئۆتەيلىك. بۇ مەشھۇر مەسىلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇدەيبىيە سۈلھىسىنى، قۇرەيشنىڭكى چوڭلىرى بىلەن سۈلھى ھۇدەيبىيەنى تۈزگۈلۈك. مەككە مۇشرىكلىرىنىڭ كاتتىلىرى بىلەن سۈلھى ھۇدەيبىيە. سۈلھى ھۇدەيبىيەدە بىر قانچە شەرتلەرنى دۈشمەن تەرەپ شەرت قوياقلىق، شۇ شەرتنى قوبۇل قىلىپ تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈلھى تۈزگۈلۈك. شۇ قويۇلغان شەرتلەرنىڭ بىرىدە قانداق بىر كىشى شۇ مەككە تەرەپتىن مۇسۇلمان بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سېپىگە قوشۇلۇپ كەلسە، شۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قۇرەيشكە قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلغلىق. بۇ شەرتنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قوبۇل قىلغلىق. گەرچە ئەتراپتىكى ساھابىلەر بىراز نارازىلىق بىلدۈرگەن بولسىمۇ، بۇنىڭغا رەغمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشرىكلارنىڭ ئاش شەرتىنى قوبۇل قىلىپ تۇرۇپ، سۈلھى ھۇدەيبىيەنى تۈزگۈلۈك. شۇ سۈلھىگە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا مەككە تەرەپتىن يېڭىدىن مۇسۇلمان بولۇپ قايتىپ كېلىۋاتقان كىشىلەرنى قۇرەيشكە قايتۇرۇپ بەرگۈلۈك. شۇنىڭ بىرى، مەسىلەن، ئەبۇ بەسىر دېگەن مۇشۇ تەخەللۇسى ئاتالغان بىر ساھابە، ئۇ مۇسۇلمان بولۇپ، شۇ مەككىدىن مەدىنىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ھىجرەت قىلىپ كەلگۈلۈك. سۈلھى ھۇدەيبىيەدىن كېيىن. خوش. كەلگەندىن كېيىن، بۇ ئىككىلىنى تەلەپ قىلىپ قۇرەيش ئىككى كىشىلىك بىر ھەيئەت ئەۋەتىگلىك. ئاشۇلار قايتىپ كېلىسەن دەپ. ئۇلار قايتىپ كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، سەن بىلەن بىز سۈلھى تۈزگەندە قانداق بىر ئادەم سېنىڭ قېشىڭغا كېلىۋالسا، سەن بىزگە قايتۇرۇپ بېرىدىغان بولغان ما ئەبۇ بەسىر دېگەن ئادەم مۇسۇلمان سېنىڭ قېشىڭغا كېلىۋالدى. سېنى بىز قايتۇرۇپ مەككىگە ئەكېتىمىز، بىزگە قايتۇرۇپ بېرىسەن. سەن بىز بىلەن تۈزگەن كېلىشىمگە ۋاپا قىلىشىڭ لازىم، دەپ كېلىگلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سۈلھىگە ئاساسەن ئەبۇ بەسىرنى قايتۇرۇپ بەرگلىك. خوش. بۇ قۇرەيشتىن، مەككىدىن كەلگەن ئىككى مۇشرىك ئەبۇ بەسىرنى قايتۇرۇپ ئېلىپ ماڭغىلىق ئەمدى. مەككىگە ئەكېتىپ قالغان. ئانا ئەبۇ بەسىرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن خاپا بولما، بىز ماۋۇ بىلەن كېلىشىم تۈزگەن بولغاچقا، بىز كېلىشىمگە ۋاپا قىلمىساق بولمايدۇ. ساڭا ئاللا بىر چۈشكۈچ يول بېرەر. سەن مۇشۇ بىلەن قايتىپ كەت دەپ يولغا سېلىۋېتىغلىق. يولغا سېلىۋاتقاندىن كېيىن ئەبۇ بەسىر ئىككىيلەن ئېلىپ ماڭغىلىق يولدا كېتىۋېتىپ، ئۇ ساھابە ئەقىللىق كىشى بولغاچقا، ئاشۇنىڭ مەككىگە قايتۇرۇپ ئاپارغاندىن كېيىن نېمە كۈنلەرنى كۆرسىتىپ ئۇ بىلىدۇ-دە. بىلگەندىن كېيىن بىر ئامال قىلىپ ئاشۇنىڭ قولىدىن قۇتۇلۇپ كېتىش ئۈچۈن تەدبىر قوللىنىۋالدۇق. تەدبىر ھەققىدە ئىزدىنىپ كېتىپ بېرىپ، ئاشۇ مەدىنىدىن چىقىپ مەلۇم بىر يولنى مېڭىپ بولغاندىن كېيىن، بەزى رىۋايەتلەر زىلھۇلەيپىگە كەلگەن دەيدۇ. شۇ يەرگە كەلگەن ۋاقتىدا بىر تاماق يەپ، ئارام ئېلىپ مېڭىش ئۈچۈن شۇ يەرگە چۈشكۈن قىلغانلىق. شۇ يەردىن ئەبۇ بەسىر شۇ پۇرسەتنى غەنىيمەت قىلىپ، ئاشۇنىڭ قولىدىن قۇتۇلۇپ كېتىش ئۈچۈن ئىككىسىنىڭ بىرىنى، سېنىڭ بار قىلىچىڭ ئەجەب ئېسىل قىلىچكەن بۇ، دەپ بىراز ئىككى ئېغىز ماختاپ قويغانلىق. ماختىغاندىن كېيىن ئۇ ناھايىتى خوش بولۇپ كېتىپ، مېنىڭ قىلىچىم ناھايىتى ئۆتكۈر، مەن نەچچە قېتىم تەجرىبە قىلدىم، ئۇرۇشلارغا قاتناشتىم. يامان مېنىڭ قىلىچىم بەك ئېسىل دەپ قىلىچىنى ماختاپ كېتىگلىك. ماختىغاندا ماختىسا بولۇپ، ئەكە بىر كۆرۈپ باقاي دەپ قولىنى ئۇزىتىۋالدۇق. كۆرۈپ باقاي دېگەندىن كېيىن، ئۇمۇ مېنىڭ قىلىچىم بۇنىڭغا ئەرزىپ قالدى ئوخشايدۇ دەپ، قىلىچنى غىلاپتىن سۇغۇرۇپلا ئەبۇ بەسىرنىڭ قولىغا بەرگىلىك. ئەبۇ بەسىر قىلىچنى قولىغا ئالغان ئاندا، ئېلىپ ماڭغان ئىككىلىنى قىلىچنى گاچ قويۇپ بېشىنى ئېلىۋېتىغلىق. ئانىڭكى ھەمراھى دەرھال قېچىغلىق ئۇ يەردىن. شۇنىڭ بىلەن بىرسىنى ئۆلتۈرۈپ قۇتۇلدى، بىرسى ئۆزىنىڭ جېنىنى قۇتقۇزۇش ئۈچۈن قاچتى. ھېلى قاچقىلى كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شىكايەت قىلدى-دە. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئەبۇ بەسىر بىزنى يولدا مېنىڭ ھەمراھىمنى ئۆلتۈرۈۋەتتى. مېنىمۇ تاس قالدى ئۆلتۈرۈۋاتقىلى. مەن جېنىمنى ئايان قۇتقۇزۇپ كەلدىم مەنگە دەپ شىكايەت قىلىپ كېلىدۇ. ئۇ شىكايەت قىلىپ تۇرۇشىغا ئارقىسىدىن ئەبۇ بەسىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىدۇ. كېلىپ، يا رەسۇلاللا، سەن ۋەدەڭگە ۋاپا قىلىپ مېنى قايتۇرۇپ بەردىڭ. ئىككىيلەن ئېلىپ ماڭدى زاتى. ئىككىسىنىڭ قولى مېنى ئاللا قۇتقۇزدى. ئەمدى مەن مەدىنىدە ياشاپ قالاي بىللە دەيلىك. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن بۇ يەردە ياشاپ قالساڭ، چوڭ بىر غەۋغاغا، پاراكەندىچىلىككە سەۋەب بولۇپ قالىسەن. سەن ياخشىسى، بىز مەدىنە بىز بىلەن بىللە قېلىپ قالماي چىقىپ كەت، دېگىلىك. ئەبۇ بەسرە رەسۇلۇللانىڭ تەۋسىيىسىگە ئاساسەن، مەدىنىدە ياشاشنى تەرك ئېتىپ، چىقىپ كېتىپ، قىزىل دېڭىزنىڭ بويىدىكى بىر ساسلىققا بېرىپ، شۇ يەرگە ئورۇنلىشىۋالدۇق. ئەنە بۇ يەردە تۇنجى قېتىملىق جىھادنىڭ ئەمىرىنىڭ بۇيرۇقىسىز ئەبۇ بەسرە باشلاغلىق. خوش. ئۆزىگە زوراۋانلىق قىلىۋاتقان دۈشمەنگە قارشى، گەرچە دۈشمەن كۆپ بولسىمۇ، قوراللانغان بولسىمۇ، ئۆزىنىڭ قولىدا ھېچقانداق قورال بولمىغان بولسىمۇ، تۇنجى قېتىملىق جىھادنى بۇ باشلىدى-دە. خوش. ئەمىرىنىڭ ئىتائىتىسىز. خوش. ئۆزىدە بار ئىمكانىيەتتىن پايدىلىنىپ، ئۆزىگە ئاشۇ خۇدا بەرگەن ئەقىلنى ئىشقا سېلىپ، دۈشمەننىڭ قولىدىكى قىلىچنى ئېلىپ، ئۆزىنىڭ قورالىنى، دۈشمەننى ئۆلتۈرۈپ، ئۆزىنى قۇتقازدى. شۇنىڭ بىلەن جىھادنى شۇ باشلىغانچە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەۋسىيىسىگە ئاساسەن، قىزىل دېڭىزنىڭ بويىدىكى دېڭىزنىڭ ساسلىققا ئورۇنلىشىپ، شۇ يەردە مۆكەپ يۈردى. ئۇنىڭدىن كېيىن شۇ يەردە، شۇ جىھاد شۇ يەردە باشلانغانچە، قانداق قۇرەيشنىڭ مۇشرىكلىرى ئۆتسە، ئۆتكەنلىكىگە ھۇجۇم قىلىپ، ئۇنىڭ مال-مۈلكى غەنىيمەت ئېلىپ، شۇ يەردە ھاياتى داۋاملاشتۇردى. مەككىدە مۇسۇلمان بولۇپ، ئۆزىنىڭ ھاياتىنى قۇتقۇزۇش قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالغاندا بىر-بىرلەپ كېلىپ، ئەبۇ جەندەل باشقا ئارقا قېشىغا قوشۇلۇپ، تەدرىجىي بىر قوشۇن شەكىللەندى. بۇ قوشۇن قۇرەيشنىڭ شامغا ماڭىدىغان كارۋانغا ئارام بەرمەي، داۋاملىق ئۇنىڭ ئالدىدا زەربە بەرگەن تۇرغاندىن كېيىن، قۇرەيش ئىككىنچى قېتىم رەسۇلۇللانى ئەلچى ئەۋەتىپ، ئاشۇنى قايتۇرۇپ ئەكەلسەڭ، سۇنىدىكى ئاش كېلىشىنى بىكار چىقىرىۋېتەيلى بىر ماددىنى. قانداق ئادەم سېنىڭ قېشىڭغا كەلسە، بىزگە قايتۇرۇپ بەرمە بوپتۇ. باش ئەبۇ بەسرىنىڭ بىزنىڭ بېشىمىزغا بالا بولىدىكەن، سېنىڭ قېشىڭدا قېلىپ قالسۇن دەپ تەلەپ قىلغانلىق. تەلەپ قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارىلىق ئادەم ئەۋەتىپ، مەدىنىگە قايتۇرۇپ كېلىگلىك. ئەبۇ جەندەللەر باشقىلار قايتىپ كېلىگلىك. ئەبۇ بەسرە شۇ ئارىلىقتا شۇ يەردە دۇنيادىن كېتىگلىك. خوش. مانا بۇ ئىسلام دۇنياسىدىكى ئەڭ مەشھۇر بىر مەسىلە. دېمەك، بۇ كىشى يالغۇز جىھادنى باشلىدى. مۇشۇنىڭغا قارىغاندا، بىر ئادەمنىڭ يالغۇز جىھاد قىلىشى، ئۆزىدە بار ئىمكان تامامەن دۇرۇس. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالقىشلاۋدۇ، تەنقىد قىلماقلىق ھەرگىز. بۇنداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىدا جىھادنى يالغۇز بېشىغا قىلىش توغرا كەلسە، يالغۇز. كىچىك گۇرۇپپىلار بىلەن بىللە قىلىش ئىمكانسىز گۇرۇپپىلار بىلەن، بۇ چوڭراق جامائەت ئىش قىلىش مۇمكىن بولسا جامائەت بىلەن بولسۇن، ھەر ھالەتتە جىھادنى داۋاملاشتۇرۇش لازىم بولىدۇ. خۇسۇسەن، زوراۋان كۈچلەرنىڭ تاجاۋۇزى ئاستىدا قېلىپ قالغان مىللەتلەر شۇ تاجاۋۇزدىن تامامەن قۇتۇلۇپ، شۇ ياشاۋاتقان ئىلاھىي ئادالەت، ئىسلامىي نىزامنى تۇرغۇزۇش ئۈچۈن جىھاد قىلىش ھەر قانداق كىشىنىڭ گەدىنىدىكى پەرز بۇ. بۇنىڭدا قەتئىي داۋاملاشتۇرسا بولاۋېرىدۇ. بۇنىڭدا ئارتۇقچە تەرەددۇت قىلىشنىڭ ھاجىتى يوق. رەھمەت، ئاللا رازى بولسۇن. تۆتىنچى سوئال، يەنى ئاخىرقى سوئالىمىز بۇ قېتىمقى پروگراممىمىزدىكى. مىللەتنى دىندىن ئۈستۈن بىلىش مەسىلىسىگە قانداق قارايمىز دەپ. ئەمدى مىللەتنى دىندىن ئۈستۈن كۆرۈش مەسىلىسى دېگەن بۇ سوئالغا جاۋاب بېرىش ئۈچۈن بىز بۇنى بىراز ئىزاھلاش لازىم بولىدۇ. بىز ئەڭ ئەۋۋەل مىللەت دېگەن نېمە؟ دىن دېگەن نېمە؟ بۇنى بىر تەسەۋۋۇر قىلىش، بۇنى چۈشىنىش لازىم. مىللەت دەپ كىمنى دېمەكچى؟ سوئال سورىغان قېرىندىشىمىزنىڭكى تەسەۋۋۇرىغا قارىغاندا مىللەت دەپ ئۆز خەلقىنى، ئۆزىنىڭ قەۋمىنى دېمەكچى بولۇشى مۇمكىن. بىر ئادەم ئۆز خەلقىنى، ئۆزىنىڭ قەۋمى قېرىندىشىنى دىندىن ئۈستۈن كۆرسە، مەن بۇ سوئالنى بىراز تۈز ساددىلىق بىلەن سوراپتۇ. بۇ دىندىن دېگەننى بىز ئىسلام دىنى دەپ چۈشىنىشىمىز لازىم. بولمىسا بۇ دىننىڭ ئىچىدە، مەسىلەن، باشقا بۇددا دىنى، باشقا دىنلار بار، باتىل دىنلار. ئۇمۇ دىن دېيىلىدۇ نورمالدا. بۇ يەردە قېرىندىشىمىز مۇئمىن، مۇۋەھھىد بولۇش سۈپىتىدە سورىغان ئىسلام دىنى. مىللەتنى مۇقەددەس دىنىمىز بولغان ئىسلام دىنىدىن ئارتۇق كۆرسە قانداق بولىدۇ دېمەكچى بولسا كېرەك. خوش. ئۆز مىللىتىنى ئۆزىنىڭ مۇقەددەس دىنىدىن ئارتۇق كۆرسە، بۇ شەرئەن دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ دېگەن مەزمۇندا سورىماقچى بولسا كېرەك. بىز سوئالنى ماۋۇ بويىچە تەسەۋۋۇر قىلىمىز. بۇنىڭغا جاۋاب بېرىشتىن بۇرۇن، ئەڭ ئەۋۋەل دىن دېگەن نېمە؟ بۇ ئىسلام دىنى قايسى؟ مىللەت نېمە ئۇ؟ بۇنى چۈشىنىش لازىم. خوش. مىللەت دېمەكچى بولغىنى قېرىندىشىمىزنىڭ ئۆزى بىلەن شۇ بىر زاماندا، بىر ماكاندا بىللە ياشاۋاتقان ئۆز خەلقىنى، بۇ ئىنسانلارنى دېمەكچى مىللەت دەپ. خوش. دىن دەپ، بىز بۇ ئىسلام دىنىنى مەقسەت قىلدۇق. ئىسلام دىنى ئاللانىڭ ھۇزۇرىدىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئىنسانىيەتكە يەتكۈزۈلگەن بۇ مۇقەددەس دىننى مەقسەت قىلماقچى. ئىسلام دىنىنى. يەنى مانداقچە ئېيتقاندا، يىغىپ ئېيتساق، ئىسلام دىن بىر ئىلاھىي تەلىماتلار. خوش. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاسىتىسى ئارقىلىق ئىنسانىيەتكە يەتكۈزگەن بۇ ئىلاھىي تەلىمات، ئىلاھىي قانۇن. بۇنىڭ يىغىندىسى ئىسلام دىنى دەپ ئاتىلىدۇ-دە. خوش. بۇنىڭ ئىبادەت قىسمى بار، ئەخلاق قىسمى، مۇئامىلە قىسمى ۋە باشقا ئىجتىمائىي قىسىملىرى. دىن بۇ. ئەنە مۇشۇ ئىسلام دىنى بىلەن ئۆزىنىڭ خەلقى ئىككىنى سېلىشتۇرۇش مەسىلىسى. بۇنىڭ كەلگەندە ئىسلام دىنى ئىنسانىيەتنىڭ دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشىش ئۈچۈن ئاللا تەرەپتىن ئورۇنلاشتۇرۇلغان بىر ئىلاھىي قانۇن. بۇنى دېمەكچى ئىسلام دىنىمىزدە. مىللەت شۇ ئىلاھىي قانۇننى يەر يۈزىدە ئىجرا قىلىدىغان ئىنسانلاردىن ئىبارەت. خوش. بۇنى مۇنداقچە ئېيتقاندا، مىللەت بىلەن ئىسلام دىنىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت خۇددى ئىنسان بىلەن روھنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ ئۆزىگە ئوخشايدۇ. ئىنسانلىقى روھ. ئۇنى ئىنسان بولۇپ، ئۆزىنىڭ ئىنسانلىق رولىنى جارى قىلدۇرۇش، ئىنسانلىق قىممىتىنى ساقلاش ئۈچۈن روھ قانداق مۇھىم بولسا، مەسىلەن، ئىنسان روھتىن ئايرىپ بۇ جەسەتنىڭ ئۆزىنى ئىنسان دەپ تەسەۋۋۇر قىلالمايدۇ-دە. ئۇ جاندىن ئايرىلغان، روھتىن ئايرىلغان ئىنساننىڭ قولىدىن ھېچبىر ئىش كەلمەيدۇ-دە. بۇ روھنى ئىنساننىڭ بۇ جەسەتتىن، جىسىمدىن ئايرىپ تەسەۋۋۇر قىلغىلى بولمىغاندەك، ما دىننىمۇ، ئىسلام دىنىنى بۇ ئىنسانلاردىن ئايرىپ تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ-دە. مەسىلەن، ئايرىپ تەسەۋۋۇر قىلىۋالساق، ئىسلام دىنىنى ئىنساندىن ئايرىۋاتقاندىن كېيىن بۇ ئىلاھىي قانۇن نەگە ئىجرا قىلماقچى؟ نېمىگە؟ تاغ دەرياغىمۇ، دەل-دەرەخ ھايۋاناتقىمۇ؟ بۇ ئىنسانلارنىڭكى جېنى ئىنسانلىق قانداق مۇھىم بولغان بولسا، ئىسلام دىنى ئىنسانغا شۇنداق مۇھىم. بۇ ئىسلام، مەسىلەن، ئۇ روھ جەسەتتىن ئايرىلىپ، ئۇ ئىنسانلىقنى تەشكىل قىلمىغاندەك، ئىنسانىيەتتىن ئايرىم تەسەۋۋۇر قىلىنغان بۇ ئىسلام دىنىمۇ يەر شارىدا مەۋجۇت بولمايدۇ-دە. بۇ ئىنسانلىق كۈندىلىك ھاياتىدا ئەمەلىيلىشىدىغان ئىلاھىي قانۇن بۇ. ئۇنداق بولغاندىكىن بىز مۇقەددەس دىنىمىزنى ئىنساننىڭ ۋۇجۇدىدىكى روھقا تەشبىھ قىلىمىز. جان قانداق بولغان بولسا، روھ قانداق مۇھىم بولسا، ئىسلام دىنى شۇنداق ئەھمىيەتكە ئىگە. بىر ئىنساننىڭ ئىنسان بولۇپ تۇرۇشى ئۈچۈن ياكى روھنىڭ ئۆزىنىڭ روھلۇق رولىنى جارى قىلدۇرۇش ئۈچۈن جەسەتكە قانداق ئېھتىياج بولسا، جەسەتتىن ئايرىلمىغاندا ئىككىسىدىن بىر ئىنساننى تەشكىل قىلغاندەك، شۇ ئىسلام دىنىمۇ ئىنسان بىلەن بىرلەشكەندە، ئىسلام دىنىنىڭ رولىنى جارى قىلدۇرىدۇ. ئىنساننىڭ ئەمەلىي ھەرىكىتى ئىپادىلىنىۋاتقان ئىلاھىي قانۇن بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئۇ دىن دەپ بىر ئايرىم بىر نەرسە يەر شارىدا مەۋجۇت بولغايۇ، ئۇ مىللەت دەپ بىر نەرسە ئايرىم مەۋجۇت بولغايۇ، ئۇنداق ئىش يوق. بۇ دىن ئىنسانلارنىڭ ۋۇجۇدىدىكى ئىلاھىي قانۇننىڭ ئەكس ساداسى بۇ. ئىلاھىي قانۇننىڭ ئىنسان ۋۇجۇدىدا تەتبىقلىنىش، ئەمەلىيلىشىشى. ئۇنداق بولغاندىن كېيىن، ئىنساننى بۇ دىندىن ئايرىپ تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ بۇنى. ئىنسانغا روھ قانداق مۇھىم بولغاندەك، دىن ئانداق مۇھىم. چۈنكى جانسىز ئىنساننىڭ ھېچقانداق قىممىتى بولمىغاندەك، ئۇ ئىسلام دىنىنى قوبۇل قىلمىغان ئىنساننىڭ ئىنسانىيەت ھاياتىدا ھېچقانداق قىممىتى بولمايدۇ-دە. ئەمدى بۇ روھ ئۆزىنىڭ روھلۇق رولىنى جارى قىلدۇرۇش ئۈچۈن ئىنسانغا قانداق موھتاج بولغان بولسا، ئىسلام دىنى ئەمەلىيلىشىش ئۈچۈن ئىنسانغا ئانداق ئېھتىياج بولىدۇ-دە. ئىنسانغا مانداق ئېھتىياج بولىدۇ. ئىككىسى بىر-بىرىدىن قەتئىي چەمبەرچاس ئايرىلمايدىغان مەسىلە بۇ. ئەمدى ئىككىسىنىڭ قايسىنى ئەۋۋەل قۇتقۇزۇش لازىم دېگەن مەسىلە كەلگەندە، مەسىلەن، قېرىندىشىمىز، ئىسلام دىنىنى ئەۋۋەل قۇتقۇزۇش لازىممۇ، ئىنساننىڭ ھاياتىنى ئەۋۋەل قۇتقۇزۇش لازىممۇ دېگەن مەسىلە كەلگەندە، مەسىلەن، بۇ ئىسلام دىنىنى تەتبىقلاش، ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن ئىنسان لازىم بولغان ئىكەن. ئىنساننىڭ ھاياتىنى قۇتقۇزۇش ئىسلام دىنىنىڭ ئىجرالىشىشىنىڭ ئەمەلىيلىشىشىنىڭ ئاساسلىق شەرتى بۇ. مەسىلەن، بىر رايونغا ئىسلام دىنىنى ئومۇملاشتۇرۇش ئۈچۈن شۇ رايوندا ياشاۋاتقان ئادەم مەۋجۇت بولۇشى لازىم. ئۇ رايوندا ياشاۋاتقان ئادەم بولمايدىكەن، ئىسلام دىنى ئىجرا قىلىنمايدىكەن ئۇ يەردە. مۇشۇ مەسىلە كەلگەندە، مۇشۇ ئىسلام دىنىنى قوبۇل قىلغانلىق قەستى، ئەقىدە ئىخلاسىنى قوغداپ قېلىش جەريانىدا پىداكارلىق كۆرسىتىپ، ھەققانىيەت مەيدانىدا قەتئىي تۇرۇپ، جاندىن كېچىش، بۇ ئەزىمەت، پىداكارلىق ئالقىشلىنىدىغان مەسىلە. ئەمما، مەسىلەن، بىر ئادەم ھاياتىغا تەھدىت سېلىنغان پەيتتە، قەلبىدە ئىسلام دىنىنى قەتئىي قوغداپ تۇرۇپ، قەلبىدە، ئۇ ئىمانغا زىت كېلىدىغان كەلىمىنى ئاغزىدىن تەلەپپۇز قىلىش ئارقىلىق بولسىمۇ ھاياتىنى ساقلاپ قالسا دۇرۇس. خوش. مانا بۇ پۈتۈن ئەھلى ئىسلامنىڭ ئىچىدە بىر ئىتتىپاق قارالغان مەسىلىلەرنىڭ بىرى. بولسا شۇ ئەلپازى كۇفرنى دېمەي، شۇ مەيداندا ئۆلۈپ كەتسە ناھايىتى ياخشى، ئەۋزەل. ھاياتىنى قوغداپ قېلىش ئۈچۈن ئاش ئىمانغا خىلاپ گەپ-سۆزنى تىلدىن جارى قىلىپ قالسا دۇرۇس شۇ. بۇنىڭ ھېچ كىشىنىڭ ئىختىلاپى يوق. مۇشۇنىڭغا قارىغاندا بىز ئىنسان قۇتۇلسا، ئىسلام دىنى بىللە قۇتۇلىدۇ. خوش. ئىنسان مەۋجۇت بولمايدىكەن، ئۇ ئىنسانغا ئەمەل قىلغان ئىسلام دىنى بولمايدۇ-دە. بۇ، مەسىلەن، بىز جەسەتتىن روھ ئايرىلمىغاندەك، ئىسلام دىنى ئىنسانلاردىن ئايرىلمايدۇ بۇ. ئۇنداق ئىككىسىنى ما ئەۋزەل دەپ، ئەۋۋەل بۇنى ھەل قىلىپ، بۇنى قويۇپ قويدۇق دېگىلى بولمايدۇ-دە. خوش. تامام. ناھايىتى ھەل قىلىۋاتقان مەسىلە، ھەل قىلىۋاتقان مەسىلە پەقەت ئاللانىڭ قانۇنىنى ئىجرا قىلىش مەسىلىسىنى ئىككىنچى ئورۇندا قويۇپ تۇرۇپ، ئاللانىڭ دىنى، ئاللانىڭ قانۇنى دەپسەندە قىلغاندا مەيلى، ما ئىنسانلارنى قۇتقازسام بولدى دەپ قىلىش بۇ خاتا. مەن ما ئىنساننى قۇتقۇزىمەن، ئاللانىڭ دىنىنى مۇشۇ ئىنسانلار ئارقىلىق ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن دېگەن نىيەت بىلەن بۇنى قۇتقۇزۇش لازىم بولىدۇ. مەسىلە بۇ. ما مەسىلە كەلگەندە، ئۇ دىننى ئىنسانلاردىن ئايرىم بىر تەسەۋۋۇر قىلىپ، ئىنساننى ئايرىم بىر تەسەۋۋۇر قىلىشنىڭ ھاجىتى يوق. ئىككىسىنى بىر-بىرىگە باغلاپ تەسەۋۋۇر قىلىش لازىم. ئىنسان ئۈچۈن دىن ئەڭ مۇھىم، دىننىڭ ئىجرالىشى ئۈچۈن، ئەمەل ئۈچۈن ئىنسان ھەم مۇھىم. بۇ ئىككىسىنىڭ ئەھمىيىتىنى مۇشۇ شەكىلدە چۈشىنىش لازىم. تامام. رەھمەت سىزگە، ئاللا رازى بولسۇن. ھەممەيلەنگە رەھمەت. ئەگەر تېلېۋىزور كۆرۈۋاتقان قېرىنداشلار بىزنىڭ مۇشۇ سوئاللارغا جاۋاب بېرىش جەريانىدا قانائەت ھاسىل قىلمىغان تەرەپلىرى بولۇپ قالسا، بىز بىلەن ئالاقىلەشسە، بۇنىڭدىن باشقا تېخىمۇ كۈچلۈك بىر دەلىللەرگە ئىگە بولغان قېرىنداشلار بولسا، بىز بىلەن سۆھبەتلەشسە، بۇرابەر مۇھاكىمە، مۇزاكىرە قىلساق بولىدۇ. ھەممەيلەننى ئاللا دىننى مۇكەممەل تونۇش، ئاللانىڭ دىنى، ئۇ دىننىڭ ئىنسانلارنىڭ ئەمەللىشىشى ئۈچۈن ئۆزىنىڭ ھەم ئىسلامىي، ھەم ئىنسانىي مەجبۇرىيىتىنى ئادا قىلىش ئۈچۈن بىر كىشىلىك شەرەپ بىلەن خىزمەت قىلىپ، شەرەپلىك ھالەتتە دۇنيادىن كېتىشكە ھەممەيلەننى مۇۋەپپەق قىلسۇن. يىغىپ ئەزىز ھەممەيلەننى ئاللا ئۆزىمىزنىڭ ئىسلامىي ۋە ئىنسانىي مەجبۇرىيىتىمىزنى تونۇش، شۇ مەجبۇرىيىتىمىزنى قەتئىي بىر شەكىلدە ئادا قىلىشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە رەھمەت. ئاللا رازى بولسۇن، رەھمەت. شۇنداق قىلىپ، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۇ قېتىمقى سوئال-جاۋاب پروگراممىمىز مۇشۇنىڭ بىلەن ئاياغلاشتى. ئىنشائاللا، كېلەر قېتىمقى يېڭى بىر سان پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تاپشۇرىمىز. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم.